ورزی خدا گویم و دویم زی رسول یا نامی محمدش به عالم مشهور. نقش سلسله سرود و ترانه‌های مردمی که مضمون لیریکی و بعضاً اجتماعی داشته در جشن‌های عروسی نواحی شمال تاجیکستان اجرا می‌شود. دسته نقش‌خوان‌ها از 5 تا 10 نفر مرد سراینده عبارت است که بدون ساز موسیقی نقش یک نوع سرود را در هم‌آوازی می‌سرایند. سرنقش‌خوان‌ها سرایندگانی می‌باشند که آواز خوش و شیره‌دار داشتند. در سرودهای نقش نقرات موقع مهم دارد که آن را دسته‌جمعی اجرا می‌کنند. من رفتم با شاهی زنده سلیمانم. یکی از پدیده‌های فرهنگی در فرهنگ شهرگری ایجادات شعری موسیقی مرکز شهرها می باشد و در گذشته مخصوصا در ایجادات موسیقی صداهای گفتم ممکن که 14 تا صدا میم بعد هم نقش موقع مهم داشت و خیلی مهم داشت برابر دیگر ژانرهای مثال گیم ژانر و شکل‌های شعری موسیقی نقش گفتم ممکن است که یکی از ایجادات بسیار مهم و برگزیده در ایجادات شعری موسیقی در عنعنه ایجادی اجرای موسیقی موقع خاص داشت. خود کلمه نقش از ریشه کلمه نقش بستن به دل به وجود آمده است. پیشتر در جشن عروسی این رابطه نداشت. پیشتر در جشن نوروز، ایام جشن مهرگان، سیرهای مخصوص به نام سیر گل لاله و محض در همین سیرها آنها گروه البته جوانمردانی که هم آوازی خوب داشتن هم غرور داشتن تا یک اندازه که احترام میکردن و فرهنگ خود. بیشتر این نقش ها در شکل یکه خوانده میشد، یعنی بسیار گروهی نمیخواندند و در عنعنه های من بعده این چیزها یعنی به طور گروهی خوانده میشد. یک تا سرنقش ها میشد، دیگرها با آن هم آواز میشدند. انا از همین امروز در فرهنگ موسیقی ما مخصوصا در مرکزهای فرهنگی ما در قسمت تاجیکستان شهرهای اسفره، شهرهای استرافشان، پنجکین، خوجند و غیره این بیشتر در مراسم های جشنی مثال گیریم نه فقط نوروز و گل سرخ بلکه در جشن های عروسی هم وسیع استفاده کرده می شود. یاره گپازنیم با خجگانه یاره گپای ما برار کنده یاره ششته خمار کنده. در شهر و ناحیه‌های اسفره، کنیبادام، استرافشان، خوجند نقش بیشتر با نقرات هیاریار مشهور است. در وادی زرافشان، سمرقند، بخارا و قسم انحصار چنین ترانه‌های عروسی با نقرات یاریار خوانده می‌شوند. یارد منم دل خسته زارد منم. خوب البته هر یک چیز در اول از یک جانب یک نفری آفریده می شود و این خصوصیت خاصی فولکلور است. آهسته آهسته اون جنبه فولکلور میگیرد و اگر شما اهمیت داده باشید اگر در دیگر منطقه‌های جمهوری هنگامی تا خانه عروس رفتن داماد قافله شهرمردان یا که اون گروه مردانی که احاطه میکنن داماد را به خانه عروس میبرند استفاده اسباب‌های خلقی یعنی سازهای خلقی اونها سرودهای گوناگونی شوخ تویانه میخوانند و با واسطه این تا خانه عروس یعنی خاموش نمیشن رقص و بازی و خرسندی میکنن. اما در ولایت سوخت از همون جریان نقشوانی علاقه آنها منشأ گرفته است و تا امروز در قسمت زیاد شهر و ناحیه ولایت سوخت هنگامی تا خانه عروس بودن داماد گروه مردانی که مخصوص آوازی مرغله‌دار دارن آوازی خوب دارن توسط نقشخوانی داماد رو به خانه عروس میبرند. مسابقه موسیقی هم وجود داشته است و بسیار شخصیت ها
فعالیت ایشان یا که مهارت ایجادی اجرایی ایشان توسط نقش هم یعنی سنجیده میشد که چه خیلی مهارت داشتند و در این زمینه اثر آفریده میتوانند و در حیات موسیقی همین هرات و سمرقند و بخارا اثر نقش مولوی هم با نام نقش مولوی هم خیلی اعتبار زیاد داشت و گفتن جایز است که این نقش همین اثر در حیات موسیقی اثرهای میباده هم یعنی رایجیت وسیع داشت. از روی اسلوب نقش ها در سه واریانت یعنی زینه بزینه در سه زینه خونده میشوند که یکی نام دارد نقش کلان که در آنجا آهنگ نسبتا ساده و آزادتر است و دوم نقش میانه نام دارد نقش مبین هم میگویند و سوم نقش کلان و قسمت فراوردی نقش است الکی سرودهای نسبتا شوختر طبیعت که آنها کف میکوبند حتی پای میزنند رقص میکنند الکی این قسمت آخری نقش است اما محققان سخن نقش را به دو گروه جدا نمودند یکی نام دارد نقش شم که در آهنگی سه ششکی سرویده میشود و نهایت نقش ملا میگویند که اون 8 ششکی در ریتم 8 ششکی اجرا می‌گردد و به نهایت ضربی تیزتر و شوخ و رقصی دارد. در اصفهان نقش همچون سرود یننوی جشنی عروسی نوع‌های گوناگون دارد. در جشن‌های عروسی جوراب‌های داماد از قفای قافله عروسبران و گاه در روی حولی ساعت‌ها نقش‌خوانی می‌کنند. در نقش‌خوانی یک نفر سرنقش‌خوان بوده دیگر شرکت کنندگان نقرات سرود را تکرار می‌کنند. نقش ها بیشتر در زمینی شکل شعری غزل هم بیشتر استفاده میشد لیکن بعدتر در متن مثال گم نقش ها بیشتر از ژانر ربایی یعنی دو بیتی ربایی ها استفاده میکرد و برای هم در انان ایجادی اجرایی موسیقی صداهای منبعده آنهایی که نقش ایجاد میکردند بیشتر به ژانر ربایی از ژانر ربایی استفاده میکردند و مخصوصا در صنعت مرویخوانی بخارا سازنده ها در قسمت های آرایشی آن برای وسعت بخشی همون پروسس اجرایی همون در مجموع همون مروی همچون یک شاکاری شعر موسیقی یا صنعت سازنده ها از ژانر مثال گیریم از ژانر شعری و موسیقی نقش خیلی استفاده وسیع کرده میشد. البته امروز در متن‌هایی که در نقش‌ها سرویده میشود حتما روبایت‌های گوناگون خلقی جای دارند اونجا دیگر از اجدادی شاعران اثری نیست یعنی امروز مردم توسط همین روبایت‌هایی که مخصوص مال خلق هستند در نقش‌های مخصوص میخوانند و نقش اجرایش نقش را امروز به هر کس باور نمیکنند کسی که از صنعت موسیقی حدی اقل به طریق شنوایی یعنی حفظ شنوایی خوب دارد که هم نوتا هم تپش آواز را خوب میفهمد حتما سرنقشان که اساسی مصرع‌ها را میسراید همین کسی اجرا میکنند و دیگران در حاشیه ردیف آوازی او کوشش میکنند که به همون نوتا آواز خود را مطابق کنند یعنی اصلا نقش هم تا یک اندازه صنعت موسیقی است که به شش مقام توجه نزدیک است و رفتن میرسد یعنی نفری که نقش میخواند حتما از اوضاع خواندن سرود شش مقام هم میپراید. صنعت یننوی نقشخوانی که قریب در همه منطقه ها از بین رفته است اینجا پابرجاست اگرچند امروز نقشخوان‌های کهنسال انگشت شمار ماندند ولی از حساب جوانان لیاقتمند این هنر را ادامه داده ایستادند. یک میراثی گرانبهای خدا مایه من بچه های یاش با یاد هستیم اینها چندم اینها پیش هم با بچه ها بود دانشگاه های کنسرواتوری با دانشگاه صنعتی دوشنبه بانی فاکولته صنعت خوجا هم به شاگردا رفته است اونجا ده وها میداند یاد گیته اینجا همونجا هم در کورساز دیگر رایون ها کتی بچه ها کتی میخوند همون هم قطعی همکاری کرده میخوند به همون وقتای ایت شود دیگر بعضی چیزی من تلفن کتی میپرسد من با میگم چون این چیز عالی درجه قالب معین شد موسیقی حقانی موسیقی چی میگن موسیقی عالیش هستند هم متنش تربیوی متنش همون
این با وصفی کلونی داماد شبیه توی عروسی که هست این متنش تربیوی این اگر نغزه که گوش کنید اینجا بینید از بی صبری کسی به جای نرسید صبر و قناعت کنی آدم یک مرتبه به صاحب میشه یک مرتبه میرسد аввалан калонсолон дар пеш меистоданд дар қафо масалан домод ҳамроҳи ҳамсинфонаш ҷӯраҳояш ана ҳамин лаълугӯён лекин ҳам калонсолон мехонданд ҳам ҷавонон ҳамин сурудҳоро замзама мекарданд ростига ман ҳамаи он байтҳо дар хотир надорам лекин ҳаминро медонам ки бисёр як чизи хуб буд хурсандиовар аст вақте ки ҳамин дар маҳалла домоду арӯс омода истодааст ҳама медонистанд ки ҳамин бо номи лаълу масалан чӣ хеле ки имрӯз нақш мегӯем ана лаълу омад дар хонаи фалони лаълу омода истодааст ҳама мардум масалан ҳамсояҳо берун мешуданд ки тамошо кунанд бисёр як чӣ гӯям манзараи хуб бисёр як тамошои ҷолиб сурудҳои ишқиам буд масалан ошиқонаям буд баъд ана ҳамин хеле чӣ хеле ки шумо гуфтед масалан калонсолон вақте ки дар пеш суруд мехонданд яъне ки домоду арӯсро ба хонаи бахт гусел карда истоданд унҷо насиҳатӣ масалан тарбиявӣ чизҳое ки бевосита аз байни мардум ин чизҳо эҷод шудааст масалан як чӣ гӯям як чорчӯбаи муайян нест ба таври озод аст имрӯз аллакай он оҳанги шӯх пайдо кардааст то як андоза мардум рақсу бозӣ ҳам мекунанд дар мавриди нақшхонӣ вале дар фарҳанги имрӯза агар шумо ба донишнома аҳамият дода бошед нақшхонӣ аллакай ба маънои суруди туёна дар он ҷо таҳлил мешавад яъне мегӯянд ки нақшхонӣ ин як нав суруди туёнаест ки дар марҳилаи то хонаи арӯс бурдани домод хонда мешавад огоҳ кардани хонаи арӯс аст чун дар пушти дари хонаи ӯ баланд садо медиҳад огоҳ кардани аллакай домод барои маҳбуби худ омадааст арӯси худро аз он хона мебарад این نقشه که اکنون دیگه مایم قریب 70 برفتیم 65 گذشتیم همین پیشا توی برم میخواد نقشه خونده آدمای کلانو میدرآمد تماشا میکنیم من عمده خودم من استادم افشی من عثمان جاناکا همین نقشه کمیتو یاد گرفتیم اکو من یاد گرفته یا یک توی با گویم من اکو عثمان جان استادم کردیم ما چند بار توی برفتیم اکو من یه کتابا میگم که همین انعنه تاجیک خودمای همین نقشه نقش یاد گرفتن در کار نقش یاد گرفتن همین نقشه تویابا رفته گفته گشتن در کار دیگه اکو من با مایم اکو از دیگه با نقش تر دیگه با یاد گرفتیم این نقش یک جدی تربیویش است یک تربیه معنوی تربیه زیبایی پرستیش این نقشنده برای همین از قدیم از دوره های یک چند عصرهای پیشینه از دوره زیبا پری دوره عمر حافظ همین حافظهای نامداری ششمخان اسفره که نامشون تاریخی ششمخان ماندگی همین نقش اسفره همین خیلی 3 قسمتی ساخته از نسل به نسل از دهان به دهان گذشته من تا دوره ما آمد با ما از استادان زیبا با ریحان میرزا خانم سالی و امکی مراد جان یلبرس و امکی قاری محمد جان امکی همین استادای ما خطی همکاری کردگی اوها ما میراث گرفتیم حاضر کو من جمالدین من دیگه شاگردا بچه‌ها به یاش یاد داشتیم که همین انعنه ملی اسفره که خلق تاجیکی که از بایگری حساب کنیم میشد چون که دیگه هیچ کی ساخته نمیتونه از دوره این غزلی عبدالرحمن جومی عثمان جان یوسفов امروز در منطقه مکتب نقشخوانی خود را به وجود آورده است و تعداد 15 نفر نورسان و جوانان را به آموزش این صنعت نادر جلب کرده است. میگوید خواندن نقش در توی معرکه های مردم سوخت حتمی است و ما این عنعنه را پاس می‌داریم. این بچه‌ها خودشون همشون من التماس کردن که اینها یک گروهی کلان من خوجنبه تول کردم استادیون خوجنبه تول کردم یک گروهی کلان همین بچه‌ها بود اینها از یک محل اساساً از محلی شما ناگولم رفتن کو از همونجا بس قلچی مزار و عراقشلا همین اساساً جماعت دیهات ناگولم که شهرک همین چیز به توجهش کلان همین چیز به توجهش
зиёд. Ин бачаҳо ва айнҳо пешанги тамом кард рафта буданд ки мана директори мактаб чиқ зада устод ҳамин чизи ҳамин бачаҳои мо чандин ҷона баромадҳои нақс кард мо ҷо хусанд шудиму мо илтимос кунем ки бо ҳамин анъана давом кунад гуфта ҳамон решаҳо решаҳои чуқури чашмақому анъанаҳои қадимии санъаткори исфара ҳамон ҳай ки ин таваҷҷӯҳ мекунад. масъалаҳои фарҳангӣ ин вилояти суғ ба ин чиз бояд таваҷҷӯҳ кард ва ҳатто гуфтам мумкин нақшро ҳамчун як мо бояд ҳамчун фарҳанги ғайри моддӣ дар ҳамун барномаҳои юнеско сабт кунем. бачаҳо ҳама ёштаиҳо инҳо овозашон гузариш ҳоле сал калонтар шаванд агар овозашон сал мебурад сали баландтар бо мехонанд ҳозир авҷои мо мегирифтаги ба инҳои овозашон наметонанд оле авҷи баланд ба барои ҳамун секин инҳо сал калонтар шаванд овозашон бақувват мешавад сони ами овоза мерасад андалия бираварем ман ина ҳамаша калимаҳои ҳамаша қолиб кардам гашта баъзе мазмунаш набуд ки чизоам буд барои ки мардум нафаҳмад ина қолиби асл кардем ина ҳозир дуюм қисмаш ҳоли ҷудо дароз ин агар хона дагар ин ҷо вақти бисёр мебаравад ва ба текси бисёр одам аралаш мекунад ман аз як қолиби муайян гирифтам ки ҳамин тӯй баравидам ҳамин тӯйхона рафта ҳамина хонадам вақти бисёр намебаравад як мазмуни асосиш аними сарашанда аними дуюм қисмаш қисми резаш якум бошад дуюм қисмаш дигар хел зарбаш аст қисми сеюмаш бо дигар хел зарб се зарбит хонда мешад ина мавқеи нақш дар фарҳанги мардуми тоҷик имрӯз ҳам то андозе ҳифз шудааст ва чуноне ки гуфтем зимни сафарҳои хидматӣ дар шаҳру ноҳияе ки мо сафар мекунем бахусус дар шаҳри исфара кони бодом шаҳри хуҷанд ноҳияи бобоҷон ғафуру як қисмати шаҳри истарафшан ва мо ҳатто дар ноҳияи масчоҳ ва ҷабор расулов ҳам инро дучор шудем ки мардум нақшхонӣ мекунанд як қисмати водии зарафшон ҳам дар тақлид ба нақшҳои анамин минтақа онҳо ҳам нақшхонӣ мекунанд махсус шаҳри панҷакенти бостон он ҳам як анъанаи нақшхонӣ ҳангоми то хонаи арӯс бурдани домод ҳатман месароянд. агарчанде ин ҷавонон ҳоло ба пуррагӣ ҷанбаҳои санъати нақшхониро аз худ накарданд аммо аз талошҳояшон пай бурда мешавад ки онҳо таваҷҷӯҳ ба омӯзиши ин ҳунарро доранд ҳамин тариқ бо раҳнамоии устодони соҳибтаҷриба чанд асарро аллакай аз худ кардаву бо ҳамроҳии онҳо мехонанд. боиси таассуф аст ки имрӯз ҳамун он чизое ки қаблан эҷод шуда буд ҳамун чизо иҷро мешавад яъне мардум ҳамона ҳифз кардааст лекин процесси яъне такмил додани он чизҳои нав ворид кардани он кам ба назар мерасад махсусан ки ҷашни яке аз донишмандони мо лутфулло бузургзода дар бораи гули сурх ҳамун ҷашни гули сурх суҳбат мекунад аслан дар ин яъне маросими ҳамун дар исфара водии фарғона ин чизҳо хеле нуктаҳои ҷолиб ва маводи ҳам ҷамъ кардааст. ман рафтам ба шоҳи зинда садри монад рухи равони хоҷа дулдури басир ин сири ту дар синаю ҳамсои хиром ай тоба ёре. нақшхонӣ ба ғайр аз тӯйҳои арӯсӣ дар ҷашнҳои наврӯз сайри гули лола ва базмҳои дигар низ баргузор мешаванд он имрӯз ҳам дар байни мардум ривоҷ дошта дастаҳои ҳунарии ноҳияҳои шимоли тоҷикистон дар аксар ҷашнҳо ва идҳо месароянд. дар замони соҳиби истиқлолии кишвари азизамон маҳз бо дастгириву ғамхории бевоситаи президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон анамин анъанаҳои қадима аз нав барқарор шуда истодааст. бубинед чӣ қадар масалан дар ин 30 соли истиқлолият масалан рӯзи шашмақом
مقام دولتی داده شد، یعنی که روزی 6 مقام در جمهوری همه سالا قید کرده می شود، روزی فلک جشن گرفته می شود. این هم یک عنعنه‌های یک فرهنگ نیاگون ماست که طول قرن‌های زیاد تا به ما آمده رسیده است. و یکی از سمت دیگری همین عنعنه‌های قدیمی به واسطه مردمی که با همین مردم هم روح خود بولیده می شد و هم باید نیت و آرزوی نیک گویا که و ما هم همین روزها را نصیب گرداند. در همین عید و ایام در همین توی معرکه ها اشتراک میکردن و فکر میکنم بسیار عنعنه خوب است. صنعت عنعنوی نقشخوانی قریب در همه منطقه ها از بین رفته است. اگر قبلا در شهر کونیبادام قریب در هر دهه نقشخوان ها را دیدن ممکن بود، امروز آنها انگشت شمارند. تنها 4 نفر در دهه محرم این کسب را ادامه داده ایستادند. خواندن نقش را در توی معرکه های مردمی سوخت حتمی میدانند. برای داماد مردها نقش میخوانند و عروس را زنها اشوله خوانان گسل میکنند. پدری ما میخوندن سنگینوف سیدبای این لاله استادشان یاد گرفتگی صابر داغخواه گفتگی استادشان بودگی همونا خوانده بعد پدری ما گرفتن پدری ما 100 به درونده گذاشتن. حاضر این عنعنه ما برسادیم این دهان به دهان آمدگی این 40 کوپله عنعنه های ملی همین لاله ماهان همینه یک 7-8 کوپله تیشه میخوانیم. جان سرودو همش از دهان به دهان از کونه همون از باباها ما ماندگی ممکن 500 سال شدگی می همین نقش خوانی و ممکن 400 سال شدگی می این همین امساس دیه همین سرودو امساس همین انسامبل فولکلوری هم اصلا دیگه این هم جدا چیزی کوله پیش وقت همین زنها بودگی همین کونیبادام با مثال دیگه همین اسفر و مثال همین قشلاقای کونیبادام با دیگه زنها همین یک چاره بینی شود یک همین مایده خواننده زنها شته خورسنده کننده دایره کتی شته زنهای سرودخوان بودگی همین سرودهای میخواندگی همین سرودهای عنعنوی میخواندگی من حاضر ما همین اكو برقرار کردیم همین زنها من عمده من اشتراک کردیم ما خوانده فقط گران دامات اخوانه هاشون تا خانه کلی همه خانه سرجم شده موسیقی دا کتی من توی هاشون های دیدنتون ممکن همه هون کتی قطعی گران میدرویم زنها اکنون همون کلیم به سلام و دوامش خداشون میدوند تا همون در آورده تا همین دامات برده خانه بخت به خانهاش به گسیل کردنه خوانده میرن همونه و های همون خادم ها زن ها اجرا میکنن. از آوان کودکی همین چیزها در خاطر من بسیار نقش خوب بسته است چون در شهر کونیبادام همین یک عنعنه بسیار خوب بود. وقتی که توی داماد عروسی به انجام میرسید تا خانه داماد آمدن جوره های داماد هم خیر لالوگویان داماد و عروس رو گرفته می آمدن یا بعضا وقت بود که مثلا خودی داماد رو می آوردن عروس رو علاهیده زنها گرفته می آمدن لیکن حتما همین از اولی سرشوی محله سر کرده تا دری در اومدی داماد جوره های داماد هم سینفون لالوگویان باز یک عنعنه دیگری بود که مثلا همون میانبند بود در تویا میانبند یک رویمال اطلس می بستن همون رو بسته مثلا چی گویم کشکشر میکردن که کسی که همون یکم نوبت گرفته از خود کرد گویا که بابای هم همین چیز مناسب میشه یک وی فولی نیتی خوب داشته این چیز
این عامل برای فراموش نشدن سنت‌های شفاهی مردمی و ادامه داشتن آن نقش ارزشمند را می‌بازد. مردم بدین وسیله عادت‌ها، آیین‌ها، هنرها و دیگر عنعنه‌های خود را که ریشه در تاریخ نیاگان دارند نگاه می‌دارند و برای بازسازی برخی از آنها تلاش می‌ورزند. از این طریق گذشته را با امروز و امروز را به آینده می‌پیوندند. تصمیم نقشخوان‌های سال خورده این است که جوانان نیز رو به این صنعتی قدم آورند. در توی سوره ها میخوندن همین توی های جورا داماد با این نقشخوانی یک چند سال های پیش ادهان مونده قریب که نیه شده برفتگی بود. اینها یک خیلی وقت به تا 3000 سال پیش پیدا شده میگن. یک خیلی 1000 سال خیلی همین پیدا شش به 1000 سال می 3000 سال می همین خلق تاجیک همین نقش در توی سوره ها میخوندن. برای همین علاوه میکنن که کلین داماد گیدی همین علاوه آسیه مراتبه بعد جا 7 مراتبه دور میزنن. این توی سوره که بهار زمستان میشد همین گردی علاوه دور زده همین گرمی علاوه با این کلین داماد یادی شما گانورو نمان گفته همین علاوه برای همون میکنن. حاضر کنی بودم ما میریم ما این ثروت کلین همین محرمی ها اگر کنی بودم کلین کند میریم آقا بابا جان حروف کلین کند میریم شهر خوجند کلین میکند استراوشان کلین میکند ما رفته همین نقشه خونده دامات گرام میداریم لیکن کنی بودم خودشانده نیست. حاضر این عنعنه ها قدیم بود همه قشلاق خونده بود. ازبکشام های من نیازبک هم قشلاق کشکک همین ازبک اهالی نشینیشون مهان تاجیکا محرم قرشقم لاهوتی ما آزمون به رفته بودم من این اکان قطعی 4 کس بودیم نیاکام ما اکنی بودم و فرهنگش آمده ما گرفته رفت. گفتم ممکن است که این در برنامه های کنسرتی هم بس استفاده کردن برای اینکه یکی از ژانرهای شعری موسیقی قرن دیرینی خیلی تاریخی دارد. گفتم ممکن است که ممکن از زمان بارباد شده است لیکن در اون ایجادات تا زمان ساسانیان و بعدتر این چیز مثال گیریم با نام خودی نقش استفاده نمیشد برای که نقش این مضمونش آرایش گفتنی گپ یعنی اثر موسیقی را هم از جهت آهنگی هم از جهت اجرایی هم از جهت موضوعی باید یک آرایشی یک بدیهیت خاصه داشته باشد. اجرا هم در پایه این گفتم ممکن که بسیار عارفان گفتن که شایسته اجرایی گفتن شایسته خوانی گفتن یعنی این چیز در حیات مردم بسیار یک رایجیتی خاصه داشته و مردم اون را بسیار میپذیرفتند. دویم که رسول یک نامی محمد اشرف عالم مشهور از صبری کسی نیو جای نرسید پیش وقت نقشخوانی همین کنی بودند جدا رواج گرفتگی بودگی همه توی های عقدی نیکوبه پیش وقت نقش میخواندگی همین داموت خانی کلیمه گران اومده هم به همین موسفیدا همین نقشخوانا برونده ایستاده همین نقش خوانده داموت گرفته می آمدگی خانه کلیم به همین خیلی مانده همین خیلی عنعنه بودگی این عنعنه ها اکنون حاضر سر کم شده استاده هسته نمیدادم برای همین حاضر من خیلیت من قشلاق محرم به همین خیلی یک 8 با این آدم ها بودیم موسفیدا همین ها نقش میخوانده خیلی جوانایی هم یاد دادیم یک 3-4 تا جوانایی یاد دادیم یک 4-5 سال شد ما همین انسامبلی نقش خوانیه خوجند به گران بردگی بودم همونا رفته خوجند انده همین نقش خوانده جدا نقش کرده شروع کرده خوانده دودا آمدگی بودیم. لاله گفتنشون که فقط برای جور کردن آواز اکن من وای جور شده است برای دوش فوران براندن یا خیل برآمدن هر سال وای میکند اینه جور شدنش به خواندنش به اکنون اینه راست خونده کلین های ادامات جوره هاش یاردم میکند برای اکنون
маънои ина ҳамаша сарҷам кунед агар маънош ҳамин ки духтар шунавад ки харидорашон бигирад. бисёре аз суруду мусиқиҳои ҷашнӣ аз насл ба насл ва гудози санҷиш гузаштаву таърихи қадима доранд. Аз ин рӯ гуфтан мумкин аст ки сурудҳои маросими хонадоршавӣ аз бисёр ҷиҳат аҳамияти таърихиро дороянд.